بلوچستان دمک تربتا بمتراک ویل علافہ نیشنل پارٹیو BSO پجار چیردستیا روان کی کشک بود روان پارٹی ضلعی کارگسا چا درتک شہید پدا چارہ چا تربت پریس کلب دیما سر بود اور پریس کلب دیما زارشانی درشان کنک بود نیشنل پارٹی بنجئی راشون واجہ ابوالحسن بلوچ گوستگی سٹی میئر قاضی غلام رسول ضلعی کارمستر محمد جان دشتی ضلعی کمک کارمستر مشکور انور ضلعی ڈپٹی جنرل سیکرٹری بابل BSO پجار بنجئی راشون بوئر صالح ایڈوکیٹو زونل کارمستر نوی تاجہ ترانکوت گوشتانگ دیوکاں گوشت کے سرکار ویلے بابتا پٹو پول بکنت تراکا چا اثرمند بتگین دکاندار شہید و ٹپی بتگین مردمانی مالی کمک کنک بیت دیمترا گوشک بود کے شہید بتگین مرد وتی قول یکیں کاروالا مرد بتا سرکار آئیے قول مردمانی مدد تو کمک کا بکنت وش نیوز تربت بگیشتر و نقطنی احوالان سربوگی حترا فالو و لائک بکنید وش نیوز فیس بک پیجا و سبسکرائب بکنید وش نیوز گدروشیا یوٹیوب چینلا و بجنید گنٹی بٹنا